بلوچ راجنا سرپدنگا مخلوق اینو بلوچ یکجہتی کمیٹی نا برانزی کیمپن اینو میسی کلا وستننگ فاو دا تحریک ننا اونما کلتا امو بندختا سرسوبیے کیو بندختا کس تپک لیکن او دا تحریک چی اوار مسونی دا تحریک بلوچ نسل کشی نا خلافے دا تحریک ارمو ٹولی نا خلافے کہ بلوچ نا پینٹی بلوچ خلنگے ارمو ڈیتھ سکواڈ نا خلافے کہ او بلوچ نا پینٹی بلوچ خلنگے ریاست نا خلافے امو ریاست نا خلافے کہ او بلوچی صرف بلوچ نا ڈغارن پیشتمینگو کنگا وسائل تے ارزش تخے او بلوچ نا چنا نیاڑی ورنا کل کیو کہ بس اسٹیلو اسرے کیو تینا توفق تو تے خلنگ خواہ کو تے کسفنگ خواہ کن اور دار امو قانون نا خلافے کہ بلوچ نسل کشی جائز کراتے سن اینو بلوچ یکجہتی کمیٹی نما کلتا ننا نما کلتا متوانا ترنگا آوازی کیوں ننا نما کلتا بنیادی اکتا ایتے کہ ننا نسل کشی نا خلافے اور اینو بلوچ یکجہتی کمیٹی ننا نما امو ادا رہے کیوں نا او دی مونا درنگ دسا ننا نما ذمہ داری ہے مونا بلوچ یکجہتی کمیٹی تو امرا داری کبو مونا بلوچ یکجہتی کمیٹی نا کالٹی ببو اوارمم اور ننمی کل خواست کینا کہ اندہ جاگت یا ننا احتجاجی مظاہرہ ریر کل پیشتمبو اندن کی نم کنی تینا راشون پارے اور نمی خبرے کہ داڑے دا برانزنا کلان بلا بخش کیرے بلوچ ظالبو لکو کہ او داڑے بس سنو تو سنو اور بازنگا جاگت یا کنے باز خوشی مرے کہ اوڑے بلوچ ظالبو پیشتمانے تینا چناتے تو اوار پیشتمانے اور احتجاجی برانزٹی تینا ایلم تو ام کو پگ مسنے اور دا تحریک نا حصہ مسنے ولی اراج اگا ظالبولک پیشتم تنو او کلتین کنا خواستے افتا نرینتین کنا خواستے کہ تینا ظالبول تے کشبو اوفتے دا تحریک تو آوار کبو دا تحریک بلوچ قوم نا بکانا تحریک ہے دا تحریک ٹی نیاڑی ظالبول چنا بلا پیرنگا دا تے اچ فرق کف دا زمین ننائے اور دانا رکھی فنگ اندن کیسے نرینہ سے نکارے میں اندن نیاڑی نم کارے مرے اوفتے کشوئی اراتیان اور تینا احتجاج نا تینا تحریک نا حصہ کروئی ہے دا سنا بلکہ مونیم تینا تحریک نا حصہ کروئی ہے دا کیمپ ٹی تو لوکا بندغاک اردے کنی انندار رفرا اور دا کن کیسے باز تکلیف دو گڑا سے کی کلاوس بس آلس ارے نا قیدی تبارہ سرکاریت کرے کنے جوانو آلس اتبو اور اوفتے کن کنا جواننگا آل اندہ دے کہ افتا قوم افتا وارثی یہ کریں گے افتا امو چناک کہ سالتا سال پاکستانی ٹارچر سیلا بس بلوچ پنانا وجہان ٹارچر کننگ مرنگو الاوارث افس او تہارنگا کوٹی تیا بندو اوفتے صرف تولنگ نہ جاگارے او اسے جوڑی پچا تو گزارا کریں گو او ٹارچر برداشت کریں گو ولی او تنیا افس او اموڑے سوچ خلور کے کنا راج کن کی انت کریں گے گوڑا اینو ننے انو میں امو بندنگا کوٹی تیا ہر ہمو بلوچ نا وارثی کروئی ہے اور بلوچ تو اوار ہمو ہر بندگ ننا ہر ہمو شہید کتنا دیتارے تسونے دا زمین کے اونا ہر ہمو خڑینگ نا کھل ننے دا تحریک مونی دروئی ہے اور دا تحریک ننا نمائے داڑ سلوئی افق نا اینو نم اندہ تعدادٹی پیشتمانو رے دا دیتنا مقصد جوڑ کبو داف کی اینو نم ویڈیو خنانو رے یا اینو اسلام آباد نا رویہ خنانو رے اینو نما مونا بسونے گوڑا اینو نم پیشتمانو رے اور پگنو پیشتم پیرے پیشتمو یرے مدام پیشتمو یرے اور کنا یقینے ارمو بندہ غمو ٹیم کے خاموشی مسونے اسٹس پیشتمانے کنے ہمیں چاہے ممتنا قومٹی یقین مسونے وقتس کے نجمہ بالاشنا ایڑونا لاشے کی لجمانا بالاشنا لاشے کی بٹیرا او پیشتمک او چائک سرکار اونا دلار امو ڈیتھ سکواد او بالاچے خلکر لیکن بالاچے سے زندہ و قوم سرے اور امو زندہ انگا قوم او اندہ کلاو ایتس کہ بالاش نا انصاف علو یرے بالاش تو اوار تینا ہر شہید نا انصاف دسا ننا نما ذمہ داری ہے بلوچ یکجہتی کمیٹی نا امراداری کبو دانا نا نما آوازے دادے مونا دبو اور اندن کے بسن رے اندن مونا ببو اور آرامو بندخ کتنا مفاد کے آرامو بندخ کتنا مفاد کے بلوچ رضیہ سیاست کے اونا مونا سلمبو ننا کلن توانا ترنگا آواز نورے اور نمی پیشتموی تمیک تنا اوراتیا نندن کی پیشتمانو رے مونی امبروی تمیک منتوار